السلام علیکم، من شمئے کستر صابر رحیم و شما چارگ ءَ ات سید لبزانکی کاروان ءِ یوٹیوب چینل ءَ۔ مروچی ما گپ کنیں کائن ماسٹر ءِ بابت ءَ۔ کائن ماسٹر یک ویڈیو ایڈٹ کنگ ءِ اپلیکیشنے۔ کائن ماسٹر ءِ تہا چے پیم ویڈیو ایڈٹ بیت ءُ چے چے سیٹنگ استاں کائن ماسٹر ءِ تہا، ویڈیو ایڈٹ کنگ ءَ چہ رند چے پیم شما ڈاؤنلوڈ کن ات، اے درستیں گپاناں من ہمے ویڈیو ءِ تہا شمارا سرپد کناں۔ ویڈیو ءِ اسٹارٹ کنگ ءَ چہ پیسرا من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنت ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ و منی ویڈیو ہرچی کہ شما یوٹیوب ءَ دیستگاں و آیوکیں ویڈیو ای درستی کائن ماسٹر ءَ چہ ایڈٹ بیتگاں۔ و نی ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ کائن ماسٹر ءَ شما ڈاؤنلوڈ بکنتاں پلے اسٹور ءِ تہا چہ۔ پلے اسٹور ءِ تہا روگ ءَ چہ رند شما ادا لکھتاں کائن ماسٹر۔ کائن ماسٹر لکھگ ءَ چہ رند شما سرچ بکنیت۔ سرچ کنگ ءَ چہ رند کائن ماسٹر ءِ اپلیکیشن شمئے دیما کئیت۔ منی کرا ساری ءَ چہ ڈاؤنلوڈ ءِ، شما اشی ءَ ڈاؤنلوڈ بکنیتاں۔ ڈاؤنلوڈ کنگ ءَ چہ رند نی اشی ءَ پچ بکنیتاں۔ انچو کہ ادا لکھتا اوپن، اوپن ءِ سرا ما کلک کنیں۔ کلک کنگ ءَ چہ رند مئے کرا کائن ماسٹر پچ بیت۔ انچو کہ اے کائن ماسٹر پچ بئیگ ءَ، کائن ماسٹر پچ بئیگ ءَ چہ رند نی ادا شمارا یک بٹن ءِ آپشنے دنت۔ انچو کہ مزنیں بٹن ءِ آپشنے، اے بٹن ءِ سرا کلک کنتاں، ادا چہ شمارا سئے سائز دنت۔ یک سائزے 16:9، پدا 9:16، پدا 1:1۔ اگاں شما یوٹیوب ءِ واسطہ ویڈیو ایڈٹ کنگ ءَ اتاں، گڑا 16:9 ءِ توکا، یعنی کہ ہمشی ءِ سرا کلک بکنتاں۔ ما انچو کہ یوٹیوب ءِ واسطہ ویڈیو ایڈٹ کنگ ءَ، گڑا ما 16:9 ءِ سرا کلک کناں و شمارا سرپد کناں۔ 16:9 ءِ سرا کلک کنگ ءَ چہ رند اے پورے اسکرین ءِ سائز ءَ شمارا گوشگ ءَ کہ 16:9 اے اسکرین ءِ سائز ءِ۔ اگاں شما ایشی ءَ چہ کمترے سائز بکتے، گڑا اسکرین پورے شمئے کرا ظاہر نیتکگا، کمکے اسکرین ظاہر اتکگا۔ و ایشی ءِ پچ کنگ ءَ چہ رند شمارا سجین ءَ چہ پیسرا یک ویڈیوے یا تو عکسے سرا شما ویڈیو ایڈٹ کنگ ءَ اتاں، ہما چیز زیرگ کپیت۔ آئی ءِ واسطہ شما روتاں میڈیا ءِ توکا۔ میڈیا ءِ توکا روگ ءَ چہ رند شمارا ہرچ کہ عکسے لوٹیت، ہما عکس ءِ سرا کلک بکنیت۔ انچو ما ڈاؤنلوڈ ءِ تہا رواں۔ ڈاؤنلوڈ ءِ تہا روگ ءَ چہ رند ما ادا چہ یک عکسے زیراں۔ اے عکس ما زرتوں، نی ما اشی ءَ اوکے کناں۔ شما گندگئے کہ اے عکس مئے کرا یتکا، چون موو بھی کنگئے، یعنی کہ دیما پشتا روگئے۔ اگاں ما اشی ءَ، یعنی کہ دیما پشتا کنے، دیما پشتا روتے۔ ہمے حسابا شما اگاں لوٹتاں اے عکس ہچ مسوریتے، گڑا اے عکس ءِ سرا کلک بکنیتاں۔ کلک کنگا چہ رند ادا کراپ ءِ نشان ءِ، کراپ ءِ سرا کلک بکنے۔ ادا گندگئے دو نشان ءَ، ہمشی ءِ سرا کلک بکنیتاں۔ نی اے عکسا ما ستر دیما پشتا بکنے، ہچ بھی نسوریتے۔ نی اگاں شما چارگئے کہ اے عکس ءِ توکا دو مردم ءَ و یکے ظاہر ءِ، گڑا ایشی ءِ زومنگ ءَ، عکس ءِ سرا چو زومنگ ءَ کم بکنیتاں۔ انچو کہ ما زومنگ ءَ کم کناں، شمارا سرپد کناں۔ زومنگ ءَ کم کنیتاں، ہمینچو شما ایر کنیتی، شمئے مرضی ءِ۔ پدا یس ءِ سرا کلک بکنیتاں۔ یس ءِ سرا کلک کنگا چہ رند ما اشی ہمینچو سرینے، اے دیما پشتا نہ روتے۔ نی شمارا اگاں وتی لوگو کارگی یا تو ادا میوزک کارگی، سجی چیزاں ادا اشی ءِ جالترا شما آرت کنیتاں۔ او ما ادا چہ ساری ءَ، سجینا ساری ءَ ما یک میوزک کارے۔ میوزک ءِ سرا کلک کو، کلک کنگا چہ رند شما گندگئے ادا سجے آڈیو مئے کرا ظاہراں، بلے ہرچ آڈیو کہ شمارا لوٹگی بیتے، آئی ءِ درگیجگ ادا چہ مشکلے۔ اگاں شما آئی ءِ درگیجگ ءِ واسطہ آسانی لوٹتاں، گڑا اے کنارے ءَ شما گندگئے کہ بازیں آپشن داتگاں۔ ادا چہ شما فولڈر ءِ توکا بروتاں۔ فولڈر ءِ توکا روگا چہ رند ہرچ فولڈری ءِ توکا شمئے موبائل ءِ ہرچ فولڈری ءِ توکا ہما سوت ایرے، ہما میوزک ایرے، ہما فولڈر ءِ سرا کلک بکنیتاں۔ انچو کہ ما ادا میوزک ءِ سرا کلک کناں۔ میوزک ءِ سرا کلک کنگا چہ رند من جالترا رواں۔ جالترا رواں، ادا گندگئے کہ کسانی لکھتا۔ من یک آڈیوے سیو کتا، وتی توار ءِ تہا یک شعرے ونتگ، ما آئی ءِ نام ایر کتگ کسانی۔ خالد داد ءِ اے شعرے من ونتگ ءُ ایشی ما اپلوڈ ہم کتا، ایشی ءِ لنک ءَ ما شمارا ڈسکرپشن ءَ دیاں۔ اے ادا کسانی لکھتا، ما ایشی ءِ سرا کلک۔ یات کسانی ءَ من تو۔ پلس ءِ نشانے۔ شما گندگئے کہ پلس ءِ نشانے اتکا، اے پلس ءِ نشان ءِ سرا کلک کنے، اے آڈیو مئے کرا ادا کہتے۔ من چونکہ کلک کناں، شما گندگئے کہ اے آڈیو ادا اتک۔ نی ادا چہ ما اوکے کنانی۔ اوکے کنگا چہ رند نی شما گندگئے کہ عکس کسانے او اے آڈیو مزنے، نی عکسا شما ادا چہ بگرتا ہوں مزن بکنتا۔ انچو کہ اشے ما مستری کنگیا۔ ہمینچو آڈیو اے، ہمینچو شما عکسا ایر بکنتا۔ مستری کناں تاکہ ہمے آڈیو ءِ برابر ءَ بیئیتے و برسیتے۔ اے بالکل آڈیو ءِ برابر ءَ اتک رست۔ نی ایشی ءَ چہ دیمترا شمارا چے کنگی؟ شما ادا بروت لیئر ءِ توکا۔ لیئر ءِ توکا روگا چہ رند ادا گندگئے کہ برز برزا یک نشانے استے، عکسے و ویڈیو ءِ، ایشی ءِ سرا کلک کن اتاں۔ کلک کنگا چہ رند شمئے ہرچ فولڈری ءِ توکا لوگو ایرے، ہما لوگو ءَ بزیر اتاں، انچو کہ مئے کرا اے ادا میسنجر ءِ توکا لوگو ایرے، اے سید لبزانکی کاروان ءِ۔ اے لوگو ما زرتوں، لوگو کمو کسان کتوں، نی ما لوگو وتی ادا لگینتوں۔ شما گندگئے کہ لوگو بھی آڈیو ءِ حساب ءَ نہیں، لوگو ءَ بھی شما مزن بکن ات تاکہ آڈیو ءِ حساب ءَ بیایت۔ ما لوگو ہم مزن کتوں۔ نی ہمینچو دیر تک اے ویڈیو ہلیتے، لوگو گار نہ بیتے، لوگو پورے ویڈیو ءِ سرا کئیتے نا۔ نی اگاں شما لوٹتاں اے لوگو کہ ما لگینتگی، اے لوگو یعنی کہ ایشی رنگ بدل بہ بیت تو پدا ہمے رنگ بیایتے، یعنی کہ انچو ڈیمپول جنتے اور بتی ءِ پیما ہمے وڑ بہ بیتے۔ ایشی ءِ واستہ شمارا لوگو ءِ سرا کلک کنگی اے۔ لوگو ءِ سرا کلک کنگا چہ رند ادا گندگئے کہ سئے نشان آں۔ سئے نشانانی سرا کلک کنگی اے، ادا لکھتا ڈپلیکیٹ، سجنا چہ آخرا۔ اے ڈپلیکیٹ ءِ سرا کلک کو، شما گندگئے کہ ادا لوگو مئے کرا دو جاگہ ءَ اتکا، یکے برزا ایں و یکے جالا ایں۔ ما یک لوگو ءِ سرا کلک کنیں، کلک کنگا چہ رند جالترا رویتا، ادا لکھتا کلر فلٹر۔ کلر فلٹر ءِ سرا کلک کنیں۔ کلک کنگا چہ رند ہرچ کلرے کہ شمارا لوٹیت، انچو کہ ما اے سادہ رنگ کتوں، صحیح اے۔ ایشی ءَ چہ رند نی ما ادا چہ اوکے کنانی۔ اوکے کنگا چہ رند نی پدا ما ہمے لوگو ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند ادا جالا گندگا کہ لکھتا وائرل اینیمیشن۔ وائرل اینیمیشن ءِ سرا کلک کنتاں۔ ادا چہ لکھتا بلینک سلو، بلینک سلو، یعنی کہ سجنا دومی نمبر ءَ۔ پہلا یا لکھتا کہ ناؤن، یعنی کہ ہچ نہ لگینگی، دومی ءَ لکھتا بلینک سلو۔ ہمشی ءِ سرا کلک کنے، یسی کنے تا، نی ما ویڈیو ءَ پلے کناں، شمارا پیش داریناں۔ بچارت لوگو ءَ کہ ای چون چے رنگا، وش رنگی ءَ چو ڈیمپول جنتے۔ یات کسانی ءَ من تو ونتگ یکے مکتب ءَ ہوری ءَ، یاد بی ترا بلکے بلکے ہما کاپر من تو۔ شما گندگئے کہ اے لوگو چو وشیں رنگی ءَ چو ڈیمپول جنگئے۔ ہمے حساب ءَ شما لوگو ءَ چہ ابید دگہ عکسے ہم آرت کنتاں، آئی ءَ بھی انچو کلر ءَ اشی ءَ چینج کت کنتاں۔ ما دگہ عکسے بھی کاراں شمارا سرپد کناں۔ لیئر ءِ سرا کلک کناں و ادا چہ عکسے کاراں، ادا چہ عکسے سرا کلک کناں و ادا چہ ما یک عکسے کاراں، یعنی کہ سبسکرائب ءِ بٹن ءَ کاراں۔ سبسکرائب ءِ بٹن یارتوں، اے کمو کسان کو، ما ادا ایر کو۔ ایشی ءَ نی ما کمو مستر کناں تاکہ ویڈیو ءِ حساب ءَ بیایتے، تاکہ ویڈیو ءِ حساب ءَ بیایتے۔ انچو کہ شما دیستی پورے مزن کتوں ما ویڈیو ءِ حساب ءَ۔ نی ایشی ءَ پدا اے سئے ٹکانی سرا کلک کناں و ڈپلیکیٹ کنانی۔ شما گندگئے دو جاگہ ءَ اتکے سبسکرائب ءِ بٹن، نی یک سبسکرائب ءِ بٹن ءِ سرا کلک کناں۔ جالترا ما رواں، ادا گندگئے کہ کلر لکھتا، کلر فلٹر، کلر فلٹر ءِ سرا کلک کو، ایشی ءَ ما دگہ رنگے دیاں، انچو کہ ایشی ءَ ما رنگے دیاں۔ او ایشی ءَ ما رنگے دیاں فلٹر، اے سورے رنگ ءَ دیانی، انچیں رنگے دیانی کہ ظاہر بہ بیتے۔ اے رنگ ما داتوں، نی ایشی ءَ یس کناں ادا چہ۔ یس کنگا چہ رند پدا ما ہمے سبسکرائب بٹن ءِ سرا کلک کناں، وائرل اینیمیشن، اور نی ایشی ءَ ڈیمپول ءِ سرا ایر کناں۔ نی شما پلے کناں، شمارا پیشی دارنا کہ بچارے لوگو ءِ گوما ہور اے سبسکرائب بٹن بھی چو ڈیمپول جنتے۔ یات کسانی ءَ من تو ونتگ یکے مکتب ءَ ہوری ءَ، یاد بی ترا بلکے بلکے ہما کاپر من۔ نی ایشی ءَ چہ رند شمارا دگہ سیٹنگ ءِ بابت ءَ سرپد کناں کہ ایشی ءِ توکا یک دگہ سیٹنگے استے، ادا لیئر ءِ سرا کلک کناں۔ او شما گندگئے کہ ادا اے مئے کرا بلر نہیں۔ اگاں شما ایشی ءَ بلر کنگ لوٹتاں، ایشی ءِ سرا کلک کنتاں، یعنی کہ ہر چیزے شما بلر کنگ لوٹتاں نا، لیئر ءِ سرا کلک کنے، ادا لکھتا افیکٹ، افیکٹ ءِ سرا کلک بکنے۔ او ادا لکھتا بیسک افیکٹس۔ او ایشی ءِ سرا کلک کنگا چہ رند اے دو بلر ءِ آپشن آ، یکی ءِ سرا ما کلک کنیں او یسی کنیں۔ شما گندگئے کہ اے مئے کرا بلر ءِ آپشن یتک۔ او ادا چہ ما سیٹنگ ءِ توکا رویں، ایشی ہمینچو بلر کت کنتا شما وتی حساب ءَ بکنیتی۔ یا پورے ویڈیو ءَ بلر کنتا، آ شمئے مرضی ءِ۔ ہرچ وڑا شمارا وش لگیتے ہما حساب ءَ بلر بکنیتی۔ نی شما دیست کہ ما بلر بھی جتیں ادا، او سبسکرائب بٹن بھی جتیں، او لوگو بھی لگینتے، او عکس بھی یک یارتے۔ نی بلر ءَ ما پورے اسکرین ءِ سرا، یعنی کہ ای پورے عکس ءِ سرا بلر ءَ چے پیم لگینے۔ ادا چہ ما یس کنانی، یس کنگا چہ رند اے بلر ءِ آپشن ءَ کمو مستر کناں، ادا چہ مزنی کناں۔ او پورے اسکرین ءِ سرا اے بلر بیت، بلے لوگو ہو سبسکرائب بٹن مئے کرا ظاہر نیاں، اے بھی بلر بیتگاں۔ ایشی واسطہ نی سئے ڈاٹ ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند ادا لکھتا send to back. Send to back ءِ سرا کلک بکنے۔ کالی اے عکس کہ پشت ءِ عکسے ہمشی بلر بیتا و سبسکرائب ءِ بٹن و اے لوگو ہچ بلر نیاں۔ نی اے بلرا ہم شما ادا چہ مزن بکنے تا۔ ادا چہ بگرتی و تاکہ آخر تک ویڈیو ہلیتے و اے بلر دیمترا بروتے۔ بلر ءِ نشان اشیں، ما اشیا مستر کناں۔ شما گندگئے کہ اے بلر ءِ نشان ہم مزن بیت۔ نی دیمترا شمارا چے کنگی؟ یک، یعنی کہ بیک گراؤنڈ میوزک ءِ کارگی۔ ادا آڈیو ءِ سرا کلک کنے تا، مئے کرا بیک گراؤنڈ میوزک فولڈر ءِ سرا ما کلک کناں۔ ڈاؤنلوڈ ءِ توکا ما یک بیک گراؤنڈ میوزک ءِ ڈاؤنلوڈ کتا بیتگیں۔ ادا چہ ڈاؤنلوڈ فولڈر کجامیں؟ ڈاؤنلوڈ ءِ توکا شتوں، بیک گراؤنڈ میوزک اشیں، اشی سرا کلک کناں، پلس ءِ سرا کلک کناں، اے بیک گراؤنڈ میوزک بھی مئے کرا ادا اتک۔ نی ما اشی یس کناں ادا چہ برزا چہ، او اے ما آڈیو یعنی کہ ویڈیو پلے کناں، شمارا پیش داریناں۔ یاتیں کسانی ءَ من تو ونتگ یکیں مکتب ءَ ہوری ءَ۔ نی شما گندگئے کہ بیک گراؤنڈ میوزک ءِ توار گیش اے۔ اگاں اشی توار ءَ کم کنے تاں گڑا ہمے میوزک ءِ سرا کلک بکنے۔ میوزک ءِ سرا کلک کنگا چہ رند ادا شمارا یک مائک، چیئے والیوم ءِ نشانے دئیگئے، یعنی کہ اسپیکر ءِ نشانے۔ ایشی ءِ سرا کلک کنے تاں، ادا چہ ہمینچو شما والیوم ءَ کم کنے تاں، ایر کنت لوٹے تاں، گڑا ہمے حساب ءَ وتی حساب ءَ ایر بکنیت۔ ادا چہ یس بکنیت۔ نی شما بچارت کہ میوزک ءِ توار کم بیتگ۔ یاتیں کسانی ءَ من تو ونتگ یکیں مکتب ءَ ہوری ءَ۔ یاد بی ترا بلکیں بلک ءِ ہما کاپر من تو لیب ءُ گوازی کو۔ نی ایشی ءَ چہ علاوہ شمارا اے ادا یک خوبصورتیں یعنی کہ وشیں یک افیکٹ کارگی اے۔ افیکٹ ءَ شما ڈاؤنلوڈ بکنے تاں یوٹیوب ءِ توکا چہ وداؤٹ کاپی رائٹ والا افیکٹ شمارا دست کپیت۔ او ادا لیئر ءِ سرا کلک بکنے، کلک کنگا چہ رند پدا برزا میڈیا ءِ سرا، میڈیا ءِ سرا کلک کنگا چہ رند ہما افیکٹ کہ شما ڈاؤنلوڈ کتا ہمائی ءَ بیارت۔ انچو کہ مئے کرا ادا ایرے، ما اے افیکٹ ءَ ادا چہ کاراں۔ ادا گندگئے کہ شما ادا افیکٹ استے۔ اے افیکٹ ءِ سرا ما کلک کو، نی اے افیکٹ ءَ ما کمو کٹ کناں، چیا کہ ہرچی کہ ما ڈاؤنلوڈ کتا، آئی ءَ وتی انفارمیشن، یعنی کہ آئی ءَ شروع ءَ وتی چینل ءِ تعریف داتگ۔ آئی ءِ چینل ءِ تعریف ءَ ما کٹ کناں۔ ادا کٹ ءِ سرا کلک کناں، او ادا برزا سجیناں چہ برز برزا ہمشی ءِ سرا کلک کناں، او آخرا بھی ایشی ءَ وتی چینل ءِ تعریف داتگ، ہمائی ءَ بھی ما کٹ کناں۔ شما گندگئے کہ اے ما بالکل برابر کتوں۔ نی ایشی ءَ ما زیراں ساری ءَ لگیناں۔ او شما گندگئے کہ ایشی پشتا شنزے، اے شنزے نا چے پیم دیر بکنے۔ یعنی ہمے افیکٹ ءِ سرا کلک بکنے، کلک کنگا چہ رند جالترا روتاں، ادا کہ شما گندگئے لکھتا کروما کی، کروما کی ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند ایشی ءَ انیبل ءِ، ایشی ءَ پچ بکنے تا بٹن ءَ۔ بٹن ءَ پچ کنگا چہ رند شما گندگئے کہ شنزے نشان مئے کرا گار بیت، بلے کمو ظاہر ءِ۔ کمو ظاہر ءِ ایشی ءَ ادا چہ گڑا شما کم گیش کت کنے تا۔ وتی حساب ءَ ایر کت کنے تی۔ پدا ایشی ءَ چہ رند یس ءِ سرا کلک بکنے، یس ءِ سرا کلک کنگا چہ رند ایشی ءَ پورے اسکرین ءِ سرا ایر بکنے تا۔ اسکرین ءِ سرا ایر کو، نی شما بچارت ویڈیو ءَ پلے کناں ما، اے افیکٹ چو موو کنگئے۔ یاتیں کسانی ءَ من تو ونتگ یکیں مکتب ءَ ہوری ءَ۔ بلے یک چیزے ہیالداری بکنے، ہمے افیکٹ کہ شما ڈاؤنلوڈ کتا، ایشی ءِ توار ءَ یکدم ختم بکنے تا۔ افیکٹ ءِ سرا کلک بکنے، ادا اسپیکر ءِ سرا کلک بکنے، ایشی ءِ توار ءَ یکدم جال بکنے تا، چیا کہ لہتے افیکٹ انچے ہستے ہیں نا، بیک گراؤنڈ ءَ میوزک الگ ءِ۔ ایشی ءِ توار ما یکدم جال کتوں، نی پلے کناں۔ یاد بی ترا بلکیں بلک ءِ ہما کاپر من تو لیب ءُ گوازی کو گریت سار بوتے۔ ایشی ءَ چہ علاوہ دگہ افیکٹ انچو کہ شما آڈیو سوت ءِ چیزے ڈاؤنلوڈ، ایڈٹ کنگ ءَ تا، پوسٹر ءِ گوما، آئی ءِ واسطہ افیکٹ یعنی کہ لیئر ءِ سرا ما کلک کناں، او ادا میڈیا ءِ سرا کلک کناں، یک دگہ افیکٹ بھی منی کرا ہستے، ڈاؤنلوڈ ءِ سرا کلک کناں۔ انچو کہ جال برز بینت نا، ما آڈیو سوت شما ڈاؤنلوڈ کنگ ءَ تا، آئی ءِ افیکٹ چو جال برز بیا، ایشی ءِ سرا ما کلک کناں۔ او ایشی ءَ ما یکدم ساری ءَ کناں۔ نی ادا چہ ما پدا ہما کروما کی ءِ توکا رواں۔ کروما کی ءِ توکا تاکہ مئے کرا اے شنزے نشان گار بہ بی۔ کروما کی، نی ایشی ءَ پدا بٹن ءَ پچ کناں، شما گندگئے کہ اے شنزے نشان بالکل مئے کرا گار بیت، ما یسی کناں۔ یس کنگا چہ رند نی ما ایشی ءَ پورے نا مزن کناں تاکہ پورے اسکرین ءِ سرا ظاہر بیت۔ انچو کہ اے پورے اسکرین ءِ سرا لگت، نی ما ایشی ءَ برزا چہ یس کناں۔ یس کنگا چہ رند نی ما ایشی ءِ توار ءَ ختم کناں، ہمے افیکٹ ما یارتگا، ایشی ءِ توار ءَ بالکل ختم کناں، جالی کناں۔ نی ما ویڈیو ءَ پلے کناں، شمارا پیش داریناں۔ یاتیں کسانی ءَ من تو ونتگ یکیں مکتب ءَ ہوری ءَ۔ یاد بی ترا بلکے بلک ءِ ہما کاپر من تو لیب ءُ گوازی کو، گریت زار بوت ئے تو من ترا را رازی کو۔ نی ایشی ءَ چہ علاوہ شمارا دگہ سیٹنگے ما سرپد کناں، ادا لیئر ءِ سرا کلک کن اتاں۔ کلک کنگا چہ رند ادا شما گندگے دل ءِ نشانے۔ ایشی ءِ مطلب ہمیش کہ وتی ویڈیو توکا شما ہرچ وڑے ایموجی، انگلش ءِ تہا ایموجی گوشنتے، او اسٹیکر ءَ من گوشگے آں، اسٹیکر شما لگینت کن اتاں۔ اے کائن ماسٹر ءِ وتی اسٹیکر آں۔ ادا لکھتا کلاسک اسٹیکرز، کلاسک اسٹیکرز ءِ سرا کلک کن اتاں۔ ادا ہرچ وڑے اسٹیکرے کہ شمارا ویڈیو تہا ایڈ کنگی، وتی اسٹیکرانا ایڈ کت کن اتاں۔ او ایشی ءَ چہ علاوہ دگہ یک آپشنے استے، جالترا ٹیکسٹ لکھتا۔ ادا چہ شما لکھت کن اتاں ہر چیزے شمارا لکھگی، انچو کہ ما لکھا صابر رحیم۔ صابر رحیم لکھگا چہ رند ما اوکے کتوں۔ اوکے کنگا چہ رند ایشی ءَ شما گندگے کہ ادا صابر رحیم لکھتا۔ اگاں شما ایشی ءِ اسٹائل ءَ چینج کن اتاں، گڑا ادا اے سرا کلک بکنے، ڈبل اے لکھتا، ایشی سرا کلک بکنے، ہرچی کہ شمارا دوست بیتے ہما وڑا ایشی اسٹائل ءَ ایر بکنے۔ تاں انچو کہ ما ایشی سرا کلک کو، ادا چہ یسی کناں، شما گندگے کہ ایشی اسٹائل بالکل چینج بیت۔ نی ایشی ءَ کسان کن اتاں، مزن کن اتاں، و وتی حساب ءَ ایر کت کن اتاں۔ ادا چہ رنگی ہم شما دات کن اتاں، ادا اسپیتیں نشانے، ادا رنگے سرا کلک کو، ادا سوریں نشانے سرا ما کلک کنانی و یسی کناں، شما گندگے کہ اے سوریں رنگ بیت۔ ہما حساب ءَ شمارا رنگ لوٹیت، شما دات کن اتی۔ نی شما گندگے کہ اے صابر رحیم لکھتا کہ ویڈیو انچو اسٹارٹ کناں، ڈائریکٹ صابر رحیم لکھتا۔ یاتیں کسان شما لوٹے کہ بالکل آستو آستو، یعنی کہ پچ بہ بیتے صابر رحیم ءِ ٹیکسٹ نا، گڑا ایشی ءِ سرا، ٹیکسٹ ءِ سرا کلک بکنے، ادا لکھتا ان اینیمیشن، سجنا چہ برزا، ایشی ءِ سرا کلک بکنے، اے پہلا والا ءِ سرا کلک بکنے، چوش، یعنی کہ اے پیم شمئے کرا اے ٹیکسٹ پچ بیتے۔ اگاں شمارا دگہ آپشن لوٹیتے، ہما حساب ءَ شما ایر کت کنے تی۔ ادا چہ سجے چیزانا شمارا سرپد کنگے۔ ہر چو وڑا شمارا دوست بیت، ہما حساب ءَ شما ایر بکنے تی۔ و ادا جالترا شما گندگے 05، 10، 1، 15، اے شمارا اسپیڈ ءِ گوشگ ءَ، یعنی کہ چچو اسپیڈ ءِ تہا آ ٹیکسٹ یا عکس آ پچ بہ بیتے۔ ما انچو کہ ایشی چوش کناں، اے وڑ بیتے، ایشی چوش کناں، انگا دیمتری کناں، چو آستو آستو، بالکل آستو پچ بیتے۔ ہما حساب ءَ شما ٹائمنگ ایر کن اتاں، شمئے مرضی اے۔ ایشی ءَ چہ رند شما ادا یسی بکن اتاں، نی ما پلے کناں ویڈیو شمارا پیش داریناں۔ یاتیں کسانی ءَ من تو ونتگ یکیں مکتب ءَ ہوری ءَ۔ نی شما لوٹگئے کہ ویڈیو آخر بیتی، گڑا اے صابر رحیم کہ لکھتا، ہرچ ٹیکسٹ شمئے کرا لکھتا، آئی بھی انچو آستو آستو گار بہ بیتے۔ ایشی واسطہ شما ٹیکسٹ ءِ سرا کلک بکنے۔ ٹیکسٹ ءِ سرا کلک کنگا چہ رند ادا لکھتا آؤٹ اینیمیشن۔ آؤٹ اینیمیشن ءِ سرا کلک بکنے تاں پدا ادا پہلا نمبر ءِ سرا کلک بکنے۔ اے حساب ءَ شمئے کرا اے ٹیکسٹ گار بیتے، ویڈیو کہ آخر بیتے۔ ایشی ءَ چہ رند ادا آپشنے استے الپا۔ الپا ءِ مطلب ہمیشی کہ شمئے ٹیکسٹ، یعنی کہ ایشی ءِ برائسلیٹ کم بیتے۔ ایشی ءَ ہمینچو شما ایر کنگ لوٹتا، وتی حساب ءَ ایر کنتا۔ ایشی ءَ چہ رند دگہ یک آپشنے استے روٹ۔ روٹ ءِ مطلب ہمیشی کہ من شمارا کنا پیش دارنانی، اے حساب ءَ شما وتی ٹیکسٹ ءَ جال برز کت کنتا۔ چوش بھی بیتے، یعنی کہ نام الٹا لکھتا، ایشی ءَ پدا سیدھا کنتا۔ و ایشی ءَ چہ علاوہ دگہ یک سیٹنگے استے، جالا شما گندگئے کہ ادا لکھتا بیک گراؤنڈ کلر۔ اگاں شمارا بیک گراؤنڈ کلر لوٹیتے، بازے شما انسٹاگرام ءِ ویڈیو دیستگاں، آیان ءِ تہا، یعنی کہ سوت ہرچی الگے، آیان ءِ جالا ہما سوت ءِ نبشتانک ہم لکھتا، ہمائی ءِ پشتا بیک گراؤنڈ لگتا۔ اے بیک گراؤنڈ شما اے بیک گراؤنڈ ہم ایر کت کنتا۔ نی وہدے کہ شما اے کامل ویڈیو ایڈٹ کت، نی ایشی ءَ ڈاؤن لوڈ چے پیم بکنتاں؟ ایشی ءَ ڈاؤن لوڈ کنگ ءِ واسطہ شمارا اے برزا تیرے نشانے ملگئے، اے تیرے نشان ءِ سرا کلک کنتاں۔ اے ویڈیو شمئے کرا ادا کئیتے۔ ادا کایگا چہ رند اے ویڈیو ءِ سرا کلک بکنے، ادا لکھتا شیئر۔ شیئر ءِ سرا کلک بکنے، شیئر ءِ سرا کلک کنگا چہ رند اے شمارا گوشگئے کہ ویڈیو شمارا ایچ ڈی ءِ توکا، یعنی کہ صاف کنڈیشن ءِ توکا ڈاؤن لوڈ کنگی یا ہلکا پلکا، ہرچ حساب ءَ شمارا ڈاؤن لوڈ کنگی، ہما حساب ءَ شما ایر کت کنگی۔ ما ایشی ءَ لوٹگئے کہ بالکل صاف، یکدم صاف ظاہر بیتی، گڑا ما اے ایچ ڈی 720 ءِ سرا کلک کتا۔ اگاں ایشی ءَ چہ صاف تر لوٹتا، گڑا اے 1080 ایشی ءِ سرا کلک بکنتا، بلے زیادہ صاف تر لوٹتا، گڑا ایم بی ہم ہمینچو زیادہ بیتے۔ اے ڈاؤن لوڈ بئیگا ٹیم دیریتے۔ ما انی 720 ءِ سرا کلک کتا، و ایشی ءِ سرا کلک کنگا چہ رند، ایشی ءِ سرا کلک کنگا چہ رند ادا لکھتا ایکسپورٹ۔ ایکسپورٹ ءِ سرا کلک کنتا، اے ویڈیو شمئے کرا ڈاؤن لوڈ بیتے۔ اے پٹی یکدم آخر تک پر بیتی، گڑا اے ویڈیو بالکل شمے کرا ڈاؤنلوڈ بیتی۔ من امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیت۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک بکنے، شیئر بکنے، کمنٹس بکنے، سبسکرائب بکنے و گھنٹی نشانہ بے حال مبے، پرچا کہ نوکے آیوکے ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ اللہ میارے۔